السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا گھن کنے حاضر تھئے ہیں۔ سݨسو، دوستیں نال وی شیئر کریسو۔ شاکر صاحب فرمیندن سئیں کہ ونڄ قاصد شہر حسیناں دے، میݙے سڄݨ دے حسن دا بھا پچھ آ۔ ونڄ قاصد شہر حسیناں دے، میݙے سڄݨ دے حسن دا بھا پچھ آ۔ کیویں ملسی یار غریباں نوں، ایہو ونڄ کے نرخ وفا پچھ آ۔ کیڑھی جا وسدے چن شاکر دا، او شہر تے اوہا جا پچھ آ۔ کیڑھے رب دا واسطہ مندے ہن، انہاں لوکاں دا اصل خدا پچھ آ۔ کیڑھے رب دا واسطہ مندے ہن، انہاں لوکاں دا اصل خدا پچھ آ۔ ونڄ قاصد شہر حسیناں دے، میݙے سڄݨ دے حسن دا بھا پچھ آ۔ جی دوستو، ایں ݙوہڑے دی فرمائش کیتی ساݙے چینل تے ہک بھرا ہن آصف بلوچ صاحب۔ آصف بھرا، اساں تہاݙی فرمائش کوں پورا کر ݙتے، دوستیں نال ضرور شیئر کریسو۔ ساکوں دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔